عزوز سلامتنا تقبلوا ناي يوتيوب channel تعزبتي كم يتصنحوا نزقوان زدلنا يم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركز بولو حبريتاتات نابيتو مستصعنو أقدموا ملغتو يدما نوتيفيكيشن نخبت حكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعون وتادر وحيلي مينامار نتي بتعواتي شلمات نوبل سلام أونغ سان سوتشي زمرح ديمقراسياو منغستي اب كتشحن عسران حدن دحر موداقوم اتهاجر ناي مجمرتا حافشاو مرجع تكايدالام ازي بزلع على درت زكاير زولو مرجام بسنكي امونغو وتادرات منغستن تقاوم تحايلتاتن زتخايد خوينات تدحد مخنيات كابتن سيستميتن سلاسان أوراجاتات اتهاجر اب حدثي صوت رايك كايديم اتمرت على مسنبت تجمر خوينو توساخي زورياتات بعصر تحادن عسران حاموشن ترك كايديم انت خونغن اتمرجا ابسان حاموشن أوراجاتات ملو بملو زتسرز خوينو از مالت دما انت وحد اسرامي تاويت كاب حزب تهاجر دمصنا يبهب مسلو تنفي قلو مالتيوم ابتا زعبيت كتما اتهاجر يانغو مدبرات دمصي كفوتات كوان تخونو مبزحتهم دمص زهابو مرز تغنا اب ماخله عدم زركبو سباتيوم الجزيره كم زبلو مناسيات ابت مرجا صحتيهم زراي نيروم كمون ابتناي دمص مرجاتات زركبو امارصيتات دروتات كخونن كلو مبزحتهم مدبات غنا نوتا درات زدغف يميللهم ابتناي دمصي مرجاتات زركبو امارصيتات دروتات كخونن كلو مبزحتهم ودبات غنا انوتا درات زدغف يميللهم عالم لخاو نقفتان تقاومن حبرات هاجرات معربوان هاجراتن تكالات سباو مسلاتن نتمرجا فتحاونتن تاماننتن زغودلو كبلا كونينان الوام مرح نبر أونغ سان سوتشي غنا ابيت ما اسرتي زركب كوينو ابكتشن عسران ابز تخايد مرجا زتعوته ودب دمام نخفر استغيرلهم فليلو حبرات هاجرات توم اندريو بزعبات مرجا كزارب كلهم نزيغاتات ببامبا انا دبدب كان مرحت بوليتيكانا اسركم مرجا محاز بتمنجاز مرح ناي صلء مريتي كبل غليص ولهم اتي كاب كتشعيسا حدن جميرو نتهاجر كجزء زصن حوتا دراو حيل بوغنم اتمرجانا هاجرو حدش بوليتيكاون قطوان معراف زخفت مخانو غليصلهم لعلواي جنرال مين اونغ اتمرجا نصان فتحان مخانو دحر مغلاصو كابروسيان تشاينان هندن كالوت هاجراتن زمصو تعزبتي كمز ترخبون حبيرلهم از خمزيلون كلو نسومنات اب كبيد وغب زصنحا تايلاندن كامبوديان قلطوف تخسيدو مبال كغبرا كمز تسما مع منستر مكلخال كلتين هاجراتن ابزوصو حبراو مغلص افليطلهم كلتيوم وغنات كل منقسقاسات سراويت دو كبلن اب كبابيتات دوب زنبرو سلامويان سباتن امربتون كملسو تسمامع مالوم ازد مانتي نسومنات زغصله صعو گچ دو كبلو مخانون بسنكت وغ بوحد 4 سبات كموتون كلوم استات 1 مليون حزب دما كمز تمزابلو تحبيرلهم ات تخسيدو مبال باقوصاصرا ساعات تخبابي فرق معلتي 5 ساعات تغبراو خينلهم ازين 7 ساعات مسصن حب تايلاند زتتحزوم 15 وتادرات كامبودياون كفتحو مخانم اتمغلص حبيرلهم از سبب سلطان تايلاند كامبوديان امونغ خلتيم هاجرات زكيار زله حدش وغن مقراط زعلمن حيالو معلتات زرب دحر مكيادوم زمص معباله مخاني فلط اتحبراو مغلصي ابلع للسبيلات سبيلاو نبرتن تحت قرصن زفصم متقعتي كمون وتادراو علاماتات كلتي وغن مقراط زتقلليم كلتيم وغنات غونصي كامل عال غوسغوس وي منقسقاس سراويت كوطوالوم كبل دمام اتمغلصي تحساسب اتمغلصي بتوساخي مفتاح نايتوم بتايلاند تتحيزوم زلو 18 وتادرات كامبوديا بمنفس اواج كلا لامبور كمز كياد حبير يركبالهم از سمما امونغو خلتين هاجراتا ورحت كمتي بريزيدنت امريكا دونالد ترامب ابز تساتفو سنه سرعات ز تختميم اتي سممع مقراص توخسي امجمرتا ناي زورحي حادش گجتات مستلع على فريسو منباري ذكر كابسو جميرو كلتيم وغنات نتعرق عمت حسن حدحدوم ككاسسو صنيحم اللوم سراوي تايلاند اب تايلاند اب زركب غزات اوبون راتي شاتاني بكامبوديان زتفصم متقعتي ملاش بمهاب كحد وتادر تايلاند كمز قتلتي زغلط منستري مكلخال كامبوديا بوغنو حيلتا تايلاند اتوم اقدمو متقعتي زفصمو مخانم بمغلاص كامبوديا حنا كمتفدي موغت نزم خصاص يعبو اتغونصي امولو ورحت حساس كايد صنيحو بعرب تايلاند ابتي مس كامبوديا زوات طادوبات متقعتا اير مفصامات حبيريم
ሓይሊ ኣየር ታይላንድ ሰላማውያን ሰባት ካብቲ ከባቢ ምስ ወጹ ንጽኑዕ ወተሃደራዊ መደብ ካምቦድያ ከም ዝሃረመ ገሊጹ። ሚኒስትሪ ምክልኻል ካምቦድያ ግን እቲ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ሲቪላዊ ኣባይቲ ዝተፈጸመ ምዃኑ እዩ ዝገልጽ። ኣብ መንጎ ታይላንድን ካምቦድያን ዘሎ ዶባዊ ምስሕሓብ ንልዕሊ ሓደ ዘመን ዝጸንሐ ኮይኑ ኣብ ጉንበት ናይዚ ዓመት ግን ሓደ ወተሃደር ካምቦድያ ኣብ ግጭት ምስ ተቐትለ እቲ ወጥሪ ተጋዲዱ ዝርከብ። ኣብ ሓምለ ን5 መዓልታት ዝቐጸለ ጽዑቕ ውግእ ብምክያድ ዓሰርተታት ወተሃደራት ሲቪላትን ከም ዝሞቱ ይፍለጥ። ብኣሽሓት ዝቝጸሩ ተወሰኽቲ ሰላማውያን ሰባት ድማ ተመዛቢሎም እዮም ዝርከቡ። ድሕሪ ምትእትታው ማሌዥያ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕን ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ምቁራጽ ተኹሲ ክግበር ድርድር ክካየድ እንከሎ ኣብ መወዳእታ ጥቅምቲ ነቲ ስምምዕ ፈሪመን ነይረን እየን። ትራምፕ ነቲ ስምምዕ ሰላም ኩላላምፐር ብዝብል እውን ሰሚዎ እዩ። ናብቲ ኻሊእ ዜና ምስ ንሰግር በፕሬዚዳንት ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ሌተናንት ጀነራል ታደሰ ወረደ ዝተመርሐ ካቢኔ ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ኣብ ማዓስከር ተመዛበልቲ ዘካየድ ዑደት ማእኸል ገይሩ ሎሚ ኣብ ከተማ ሽረ ዘተ ኣሳሊጡሎም። ኣብ ኩለን ማእኸላት መዕቆቢ ተመዛበልቲ ወገናት ምውሓድ ሓገዝ ዝርከቦ ሓገዝ እውን ጽሬት ዘይብሉ ብምዃኑ ጸገማት ሕክምናን መጓዓዝያን ጥዋር ዘይብሎም ኣረጋውያንን ቆልዑን ቀንዲ ግዳያት እቲ ጸገም ምዃኖም ሓቢሩሎም። ስእነት ክዳንን መጽለልን ብዋናነት ዝጥቀሱ እዮም ዝበለ ኣብቲ መግለጺ ብተወሳኺ ድማ ሕጂ እውን ዋሕዚ ሓዱሽ ተመዛበላይ ምህላው እዞም ጸገማት ንምፍታሕ ህጹጽን ዝተዋደደን ስራሕ ክውገን ከም ዘለዎ ጀነራል ታደሰ ገሊጹሎም። ህጹጽ ምምላሽ ዘድልዮ ሰብኣዊ ቅልውላው ምብጻሕ ክምለሱ ብዝተዋደደ መልክዕ ምዕማምን ብሓደ ዝኸዱ እዮም ዝበሉ ፕሬዚዳንት ጀነራል ታደሰ ወረደ ተመዛበልቲ ብሂወት ንምጽናዕ ብዘላቒ ንምድሓን ስትራቴጂካዊ ከም ዝጠልብን ተመዛበልቲ መሰረታዊ ዝኾነ ኣገልግሎት ክወሃቡ ምግባር ግዜ ዘይህብ ስራሕኒ ክብሉ ገሊጾም ኣለዉ። ኣብ መወዳእታ ድማ መሰረታዊ ድሌት ባህግን ተመዛበልቲ እናተሓጋገዝና ክንነብርን ኣብዚ ክንመውትን ኣይንደልን ዓድና ምለሱና ዝብል እዩ ዝበሉ ታደሰ ወረደ ጎናጎኒ ህጹጽ ህይወት ምድሓን ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ናብ መረበቶም ክምለሱ ዘላቒ መፍትሒ ክነምጽኢና ክብሉ ቃላትዮም ኣለዉ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ትግራይ 5 ህጻናት ብካርቦን ፈሓም ተዓፊኖም ከም ዝሞቱ ተሓቢሩሎም። ኣብ ከባቢ ከተማ ዓድዋ ዘጓነፈ ፈሓም ብዘንቀሎ ካርቦን ተዓፊኖም 5 ህጻውንቲ ህይወቶም ሓሊፉሎም። እቲ ሓደጋ ሎም 19 ታሕሳስ 2018 ኣቆጻጽራ ግእዝ ቀትሪ ከም ዘጓነፈ ፖሊስ ዞባ ማእኸል ኣፍሊጡሎም። ኣብቲ ከተማ ኣብ ጣብያ ኣሉላ እንዳ ገብርኤል ኣብ ሓደ ገዛ ደቂሶም ዝነበሩ ደቂ 2 ስድራ 5 ህጻውንቲ ህይወቶም ከም ዝሓለፈ ፖሊስ ኣረጋጊጹሎም። ተመሳሳሊ ሓደጋ ከየጓንፍ ሕብረተሰብ ግቡእ ጥንቃቐ ክገብር ኮሚሽን ፖሊስ ትግራይ ኣብ ዕላዊ ማሕበራዊ ገጹ ኣተሓሳሲቡ ይርከብ ኣሎ። ናብቲ ኻሊእ ዜና ምስ ንሰግር ሃማማተኤ ዞባ ማእኸል ምሕያል መንእሰያት ዕቱብ ቆላሕታ ተዋሂብዎ ክስርሓሉ ክብል ገሊጹ። ኣብ ዝሓለፈ ሐሙስ ሃማተኤ ዞባ ማእኸል ገምጋም ስራሕ 2025 ኣካይድሎም። ኣብቲ ገምጋም ዝተፈላለዩ ንኡሳት ዞባታት ክፍላታት ውዳበ መንእሰያት ሰራሕተኛታትን ጸብጻብ ስራሕ ናይዛ ኣብ ምዝዛም ትርከበ ዓመትን ኣቕሪበን ኣለዋ። እቲ ኣብ ክልተ እብረ ቅድምን ድሕሪ ቀትርን ዝቐረበ ገምጋም ኣብ ውሽጢ እዚ ዓመት ዝተፈጸመ ከምኡውን ዝነበረ ሕፅረታት ኣብ ዝቕጽሉ ዓመት ክትግበር ዝተወጠነ መደብ ስራሕ ዝሓቑፈ ምንባሩ ተሓቢሩሎም። ኣብ መኽፈቲ ናይቲ ገምጋም ሓላፊ ጨንፈር ሃማማተኤ ዞባ ማእኸል ኣቶ ሳምሶን ክፍለ ኣብ ዘስምዖ ቃል ሃማተኤ ዞባ ማእኸል ካብቲ ብኹለንተንኡም ብቑዕ መንእሰይ ምህናፅ ዝብል ረኣይ ማሕበር ብምብጋስ ኣብ ዓመት 2025 ኩለንተናውን ንቕሓትን ውዳበታትን መንእሰያት ንምብራኽ ዓሊሙ ብምውሃድ ምስ ኩሎም ኣካላት መንግስትን ግንባርን ዝተፈላለዩ ንጥፈታት ከም ዝተግበረ ሓቢሩ። ቀጺሉ ኣብቲ ገምጋም ኣብዛ ዓመት ዝተኻየደ ንጥፈታት 13 ንኡሳት ዞባታት ክፍላታት ውዳበ መንእሰያት ሰራሕተኛታት ከም ዝቐርብ ገለ ንኡሳት ዞባታት ብዝተፈላለየ ምኽንያት ጸብጻብ ከም ዘየቕረባ እውን ወሲኹ ገሊጹሎም። ኣብ ምዝዛምቲ ገምጋም ሃማማተኤ ከም መቐጸልታ ክካየዱ ዝጸንሑ ንጥፈታት ምስ ካልኦት መሻርክቲ ኣካላት ኣሓይሉ ክሰርሕን ዝወፁ መምርሒታት ብዕቱብ ክትግበሩን ተሳትፎ መንእሰያት ሰራሕተኛታት ንምሕያል ጻዕርታት ክካየድን ዘጋጠሙ ብዶታት መፍትሒ ዝኾኑ ነጥብታትን ህሉው ኩነታት መንእሰያት ኣብ ምምዛን ብቕዓት ኮይኖም ንኽወፁ ብደረጃ ማሕበር ክውሰዱ ዝግብኦም ስጉምታትን ኣብ መንእሰያት ሓላሓሊፉ ዝረአ ሰካፊ ወልፍታት ንምክትኡ መላእ ሕብረተሰብን ሰብ ብንቕሓት ክከላኸሎን ካልኦን ዝብሉ ብርክት ዝበሉ ሕቶታት ርእይታታትን ካብ ተሳተፍቲ ከም ዝቐረቡ ተሓቢሩሎም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሚኒስትሪ ሓበሬታ ኤርትራ ብዛዕባ ሶማሊላንድ ጋዜጣዊ መግለፂ ኣውፅኡ ኢሎም። ምፍላጥ ሶማሊላንድ ዝበሃል እቲ ጸወታ ሓድሽ ምስጢር እኳ ተዘይብሉ ንሓደገኛ ዘባውን ዓለማውን ቅልውላው ዕንወትን ክትጃእ ዝጸንሐ ስለ ዝኾነ ኪኖ ተበግሶታት ኩነኔን ምንጻግን ብደረጃ ባይቶ ጸጥታን ኣባላቱን ዘየወላውል ንጹር መርሲ ክወሃቦ ይግባእ ክብል ሚኒስትሪ ሓበሬታ ኤርትራ ብዛዕባ ሶማሊላንድ መግለፂ ዘርጊሒሎም። ኣውራእታ ብተመሳሳሊ ጉዳይ ታይዋን ትጣበቕ ህዝባዊት ሪፐብሊክ ቻይና እጃማ ክትዋሳኣሉ
حلناوي حلافነት ኣለዋ ክብል እውን ሚኒስትር ዜና ኤርትራ ዘውፅኦ መግለፂ ሓቢሩሎም እዚ ከምዚኢሉ እንከሎ ሕጂ ብዝተሰምዐ ሓበሬታ ፖሊስ ኢትዮጵያ ልዕሊ 100 ኤርትራውያን ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተወ ተሰሚዑሎም እዞም ኤርትራውያን ኣብ ትሕቲ ቀይዲ ክውዕል ዝኻሉ ካብቲ ሃገር ክወፁ ኣብ ዝፈተኑሉ እዋን ምዃኑ እውን ተገሊጹሎም ኣብ ደቡባዊ ኢትዮጵያ ዞባ ደቡብ ኦሞ ወረዳ ሃመር ኤርቦሌ ኣብ ዝተባሃለ ከተማ ብኣቆጻጽራ ትኸቢ ወጋሕታ ሰዓት 9 ወይጦ ካብ ዝተባሃለ ቦታ ናብ ኦመራቴ ዝተባሃለ ከባቢ ብሲኖትራክ ተሽከርካሪ ተጻዒኖም ካብቲ ሃገር ንምውፃእ ኣብ ጉዕዞ ዝነበሩ ልዕሊ 100 ኤርትራውያን ምስ ኣውቲስታታ መኪናን ክልተ ፈቶሪኖታትን ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተው ናይታ ወረዳ ቤት ጽሕፈት መደበር ፖሊስ ኣፍሊጡ ይርከባሎም ባርከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝደለናይ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም